السلام عليڪم ادا. وعليڪم السلام ڪم تان ٿي آيا نه خير سان. ڪم کي ائين گهمايا مين تو. ها. هل سڄو بون ائين بس هيڏانهن هيڏانهن ڪري ڪولوني آئين وڏو بلاء. صفا سڌو ٺاهيو اٿس نه. ها اوڪي صفا. ڳالهه ته ٻڌ. جي. تون ۽ مان ها. هڪ ئي ابي امان جا پٽ آهيون ني. اڙي ها بابا هڪ ئي جا. فرق ناهي. ڇو ڀلا تون پڇين ٿو. هڪ ئي ماء پيء جا پٽ آهيون بابا، سڪا ڀائر آهيون. سڪا ڀائر آهيون. ها سڪا ڀائر آهيون. توکي ياد آ جنهن مهل ابو مري پيو، توکي چيائين ته بابا هن جي پارت هجئي ۽ اڄ کان پوء هن جو ڀاء به تون آن پيء به تون آن. ها. پوء پنهنجي شادي ڪيون، زال سان ٻه کنيون رات ڏينهن ستو پيو آن منهنجي سامهون، مون کي شادي نه ڪرائيندين ڇا؟ زال سان ٻه کنيون رات ڏينهن ستو پيو آن منهنجي الله سامهون. اڪبر الائي ڇا جو لڙ لڳو پيو آ چنڊن نڀاڳن جو ننڊ ئي نٿا ڪرڻ ڏين جو ڪا ننڊ ڪيون سڄي رات ڪيون پمپ تي ڊوٽي هن مهل به ننڊ ڦٽائي ڇڏي اٿئون چنڊن. مان تنهنجون اهي اٽڪيون ٻٽڪيون سڀ ڄاڻان ٿو سمجهان ٿو اهي ڪنهن ٻئي سان ڪر اٽڪيون ٻٽڪيون مون سان ڳالهه ڪر صاف. بابا تنهنجي شادي ٿيندي ٿيندي. اڙي ڏيو ته حال احوال توهان جو روز ٽمجڻ ڀنڊڻ لڳو پيو آ گهر ۾ خير ته اٿو. ماما ڏس ڳالهه ٻڌ ابو جنهن مهل مري پيو ها. هن مئاري ڀاء کي وصيتون ڪيائين منهنجون پارتون به ڪيائينس چيائينس بابا اڄ کان پوء هن جو پيء به تون آن ته ڀاء به تون آن هاڻي پاڻ شادي ڪيون زال سان ٻک وڌيون منهنجي سامهون ستو پيو آ مان وتان ٿو ڪتي وانگي رلندو. اڙي پوء نڀاڳا ڀاء کي پرڻائين ڇو نه ٿو؟ بابا چيو اٿمانس شادي ڪرائيندومانء. بابا اها جوا ۽ نشو ڇڏ، پنهنجو پاڻ کي ٺاهه به سهي، ڪجهه پيسو به اچي ته پوء ته شادي ڪرايونس نه. اڙي نڀاڳا ڳالهه ته ٻڌ، هوڏانهن چئين ٿو پيء آ، چوڻ وٺينس ڪونه ٿو، پوء نشا ڇو ٿو ڪرين؟ ماما روز ڪم تي ويندو آهيان، 800 روپيا ڏهاڙي ملندي آهي، اچي هٿ کي هٿ ۾ ڏيندو آهيان، کائيندو ڪاڏانهن آهيان باقي؟ اڙي 800 جو روز ٿو ڏئي، ڪاڏي ٿو ڪرين پئسا؟ اڙي 800 ۾ ڇا ٿو ٿئي بابا، پيٽ ۾ پورا آهيون نه. هاڻي ٻي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، جڏهن کان وٺي جوا ۽ نشو تون ڇڏيو، ائين سمجهه تنهنجي شادي ٿي وئي. اڙي پڪا وري پوء هڻندومانء ڏنڊا. نه نه سائين بلڪل هاڻي اڙي پوء سمجهان ٿو. نڀاڳا اهو ته سستو سودو آ نشو ۽ جوا ڇڏ. ماما اهو ته مڙئي ٽائيم پاس ڪندو آهيان مان ٻيو اهو ڪا وڏي ڳالهه ڇڏڻ ۾ اڙي ڪو مسئلو ئي ٿڪ ناهي. ٿي نڀاڳا بيان مسئلو ناهي ڇڏي ڏيکار نه ته مان هن جو مٿو ڦاڙيان. ماما ڪو وڏو مسئلو ئي ناهي مان اڄ کان پوء نشو به ختم ٿو ڪيان جوا به ختم.